بسم اللہ الرحمن الرحیم ماشاءاللہ جی خرم ڈیری فارم تے نوے جانور آ گئے ہیں ماشاءاللہ بہت ہی پیاری کوالٹی دے جانور ہیں ماشاءاللہ اے ریڈ اچ چلا پھرا کے چیک کرندے پے ہاں جی چیک کرو ماشاءاللہ دیکھو ماشاءاللہ ویڑ اے دوسرا سوا ماشاءاللہ ویڑ جی لمائی ویڑ دی چیک کرو ماشاءاللہ ویڑ دی بوتھی چیک کرو ماشاءاللہ جی ماشاءاللہ کوئی دھنی نہیں کوئی جھلر نہیں ماشاءاللہ پرنٹ چیک کرو بیڑاں دا ماشاءاللہ دس دس بارہ بارہ دن تو بعد بچے دے سن ماشاءاللہ بہت اچھی کوالٹی دی جانور ہے ماشاءاللہ ساڈا نمبر رابطہ 0300 796 8715 ضلع سرگودہ تحصیل بلوال سالہ منٹر چینج لگدا جی چیک کرو ماشاءاللہ سات آٹھ دن کر لیں بچے دینے تک چیک کرو ماشاءاللہ ادھر بھی مورا کر ایستا ایستا وہ کھلی جان دے اس نس میں دیکھو جی ماشاءاللہ پورے موٹھ والے ماشاءاللہ کھلے ہی تھن لگ گئے ہوئے نے بہت پیاریاں ماشاءاللہ بیٹھا جی